گڏهه سردار به اڃ ٿو مري. ايترو پاڻي ڪونه ڏنو جو سردارن کي پاڻي پياريون. ظالم معاشري ۾ اچي رهياسين. کڻي ٿو اچان، کڻي ٿو اچان. اڃ ٿو مرين. اسان کي پيئڻ جي لاء پاڻي ڪونهي، وري تنهنجي لاء کڻي اچان. هاڻي نلڪي ڏي وڃڻو پوندو نه مانکي. شاخ ۾ ته پاڻي آهي ئي ڪونه. ٻج ته هونء به سڙي ويا، پر تنهنجي لاء به پاڻي ڪونه ٿا ڏين. ايڏا ظالم آهن. پٽ ڪو ڏين، ائين ڪري ڪو پٽ ڏين. باقي اسان جو پٽ ته انهن کي اثر ئي ڪونه ٿو ڪري. ايترو پاڻي ڪونه ڏنئون جو جانورن کي پاڻي پياريون. هلو هلو ڇا ٿو ڪرين؟ هي بم وارو گڏهه ويچارو اڃ ٿو مري، شاخ ۾ به پاڻي ڪونهي، ويچارو اڃ ٿو مري، دا سادار آ ويچارو بي زبان آ. ڪونهي پاڻي ڪونهي گڏهه جي لاء پاڻي ماڻهن جي لاء ڪونهي گڏهه جي لاء ڀرڻ آيو آ پاڻي نڪري تون. ابا هي نلڪو الله جو آ هن تان به پاڻي ڀرڻ ڪونه ڇڏيندا ڇا؟ پئسن جو آ پاڻي 500 رپيا اٿئي ته ڀريس نه ته نڪر. پاڻي هتي ڇا مفت ۾ آ ڇا؟ هي نلڪي جو پاڻي 500 رپيا؟ نه آهي پاڻي باقي ڇا آهي؟ يار الله کان ڪجهه خوف ڪيو، الله جو خوف ڪيو، ٻوٿ هونء به ڪارو اٿو ته هن جو پاڻي 500 رپيا، گڏهه اڃ ٿو مري اسان جو. گڏهه اڃ ٿو مري ته ماڻهن جي لاء پاڻي ڪونهي ته وري گڏهه جي لاء پاڻي ڏيو مفت ۾. هي با پئسن تي ماڻهو پاڻي ڀري ويندا آهن. اڙي سوا چريا ٿيا آهيو ڇا؟ حڪومت ته اسان سان ذليل ڪيو آهي، توهان به ذليل ٿا ڪيو. حڪومت سان ڳالهائي نه اسان کي ڇا کان ٿو چئين. ناهي پاڻي نڪر ڇڏ بابا ڇڏ. ماکي ته رتو ڏسي نه سردار کي ڏسي. ناهي سردار کي سردار کي ڇا ڏسون پئسا اٿي ته کڻي آ پاڻي ڀري وڃيس نه ڀلا ڇا. يار ڪنهن چيو جو نلڪي جو پاڻي 500 رپيا آهي ڪنهن چيو. ابا پئسن تي آ ناهي پاڻي نه پاڻي ڪاٿي نظر اچي ٿو. پاڻي ناهي ته نلڪي کان ته ڇڏو پاڻي پيئڻ ڇڏيو نه. پاڻي ڀلا ڇا مفت ۾ آ ڇا پاڻي ناهي ناهي پاڻي ڏسين ته پاڻي مٿي ڳالهائي پاڻي مٿون اچي ٿو. اڙي مٿي وارا ظالم آهيو توهان به ظالم آهيو. اسان ظالم آهيون. ناهي پاڻي. صحيح چيو علي سائين جيڪو حڪمران ظالم عوام هوندو ان جي مٿان حڪمران به ظالم هوندا. ها بس صحيح آ نڪر. الله پاڙ پٽيندو ان گڏهه جون آهون وٺندئي. هائو هائو. اهي گڏهه توکي هيئن پٽيندو. هيئن پٽيندئي. اسان کي پٽيندو. ها. پوء شاهه کي گالي لڳو. شاهه کي گالي لڳو ٻڏ نلڪي ۾ پاڻي ڀرڻ نٿو ڇڏي. ڪونهي نلڪي ۾. هاڻي هي گڏهه کي پاڻي پيارائي. الله پڄندي ري. هي پاڻي ڀري ايندو. ها. ان جا پئسا وٺندي ڇا؟ ها؟ ڏي 30 رپيا. کڻي ته پوء پنهنجي هتان پاڻي ٿو ڀري. نڪري ٿو. الله پٽي. الله کي اهو سوال آ ته جهنم نصيب ڪن. الله کي اهو سوال. الله الله پڄيندو بابا الله پڄيندو ذليل ڪيو اٿو. مالڪ کي پاڻي ڪونه ٿا ڏيو. 哎呦我的妈！